دوستو، کون ہے خوشیاں دا قاتل؟ اے ٹائٹل ݙیکھ تے تساں پریشان تھی ڳئے ہوسو کہ یار آیا کہ کیا مسئلہ تھی ڳئے، لیکن میں کافی ݙیہاڑے کنے ہک ریسرچ کیتی ہے تے جتھاں تک جیندے نتیجہ اے نکتے کہ یار میں سوچے کہ اڄ کل ہر گھر دے وچ تناؤ ہے، پریشانی ہے، آخر ایندی وجہ کیا ہے؟ تے میں جیڑھا نتیجہ کڈھیم، تھی سڳدے میں غلط ہوواں تاں تساں میݙے سارے دوست جیڑھے وی یوٹیوب فیملی رہنمائی کریسو، میسج دے تھرو ݙسیسو، اگر میں صحیح ہوواں تاں داد ݙیسو۔ دوستو، اڄ کل تساں ݙٹھا ہوسے کہ ہر گھر اچ ہر بندہ پریشان ہے، ٹینشناں اتنا آ ڳئن، نہ کوئی پیو پتر جیڑھے یعنی کہ گھر دے بندے سارے پریشان، ایندی وجہ کیا ہے؟ ایندی وجہ دوستو جیڑھی میں کڈھیم نا، میݙے نزدیک ایندی وجہ اے ہے کہ اساں نا خوش تھیوݨ چھوڑ ݙتے۔ خوش تھیوݨ توں مراد اے کہ کون ایجھا بندہ ہے بھئی جیں کوں خوشی ملے تے خوش نہیں تھیندا۔ خوش تاں ہر بندہ تھیندے، لیکن خوشی دا نا جیڑھا معیار ہے او تھوڑا چینج تھی ڳئے۔ پہلے اساں چھوٹی چھوٹی چیز تے خوش تھی ویندے ہاسے، لیکن اڄ ساݙا معیار خوشی دا اے تھی ڳئے کہ اساں آہدوں کہ فلاں چیز ہے جیڑھی یعنی کہ ساݙی سوچ کنے کافی دور ہے۔ اگر او سکھ دوستو، اے سوچو کہ اگر ہک بندہ ہے، او سوچیندے یار میں کار گھنداں، اگر او کار گھن گھندے مہران، تاں یعنی کہ او ہوں کوں اوہا خوشی، اوہا فیلنگ نہیں آندی، یا او سوچیندے کہ یار میں مہران کیوں گھدی ہے، فلاں دوست ہے میݙا، او آلٹو چھکی ودے یا ہونڈے، پراڈو ہے، پجارو ہے، کوئی چیز ہے۔ ہیندے نال اے تاں کونی، اساں اگر اللہ تعالیٰ دا شکر ادا کروں کہ یار اساں پہلے موٹر سائیکل تے ہاسے یا سائیکل تے ہاسے، اساں کوں اللہ تعالیٰ نے کار ݙتی ہے۔ نہ، نہ، اساں اے سوچݨا ہے کہ یار فلاں بندہ جو چھکی ودے، او آخر کیوں چھکی ودے؟ اگر او چھکی ودے تاں اساکوں اوہا چاہیدی ہے۔ جیڑھا اساں اپݨی چھوٹی چھوٹی چیزیں تے نہ خوش تھیوݨ چھوڑ ݙتے، ہیندی وجہ کنے نہ ہر انسان گھر سوچیندے یار اے چیز اے تھی ڳئی، اے چیز تھی ڳئی، ایں واسطے انسان پریشان تھیندے، ہر گھر ہر بندہ پریشان ہے۔ ݙیکھو دوستو، اگر اپݨا میں تہاکوں تھوڑا پچھے تے اپݨے بچپن طرف گھن ڄلداں، یوٹیوب فیملی ہو جیڑھے تساں نوجوان طبقہ ہے، میں ہاں۔ ݙیکھو جݙوں اپݨا چھوٹا بچپن ہوندا، بچپن وچ آپاں چھوٹے ہوندے ہاسے، اپݨی صرف کیا خواہشات ہوندی ہے کہ اگر اپݨا والدین ماء پیو کتھائیں ویندا شہر، تاں اپݨی اے خواہش ہوندی کہ یار ساݙے واسطے بال گھن تے ویجو، بال گھن تے آمدے ہن، اپݨے واسطے اتنی خوشی دا موقع ہوندا نا۔ تے اتنی خوشی تھیندی ہے نا کہ بیان نہ تھیندا، وستی دے سارے ٻال پچھوں ہوندے ہن کہ یار ایں دے بال اڄ سارے کٹھے کریسوں۔ تے او ہوندی ہے فیلنگ، او ہوندی ہے خوشی۔ ہݨ اڄ کل ݙیکھ گھنو، جیویں جیویں انسان آپاں وݙے تھیندے ہیں، اپݨیاں خواہشات تے چینج تھیندے ہن۔ آپاں نوجوان طبقہ سے، میں اپݨی ڳالھ کراں، تہاݙی ڳالھ کراں، ایویں آہستے آہستے اپݨیاں خواہشات ودھدیاں ڳئن۔ ولا جیئں سائیکل دا دور آیا، ہک ݙے سائیکل ہوندا، سارا ݙیہاڑا دھپ تے رلدے ہن ٻال، اساں خود وی، تساں وی۔ تے کتنا خوشی دا سماں ہوندا ہا کہ اگر ہک گھر دے وچ سائیکل ہی آ ویندی تاں پوری وستی دے لڑکے جیڑھے وی ہن دیہات دے، جیڑھا گھر آلے ݙینہہ کوں سم ویندے ہن ݙوپہریں کوں، تاں سارا ݙیہاڑا سائیکل تے کوئی قینچی چلیندا ودے، کوئی کیویں، خوشی دا ہک ماحول ہوندا، سارے مل جل تے انجوائے کریندے ہن۔ اے کونا ہوندا کہ یار ہک دا تاں بس ہک استعمال کرے، نہ نہ، پورے یعنی کہ جیڑھے ہوندے دوست، فرینڈ سرکل آ، سارے انجوائے کریندے ہن۔ لیکن اڄ کل کیا ہے کہ آپاں آہدوں یار ساݙا او دوست ہے نا جیڑھا فلانا، اوہو گاݙی گھن ڳئے، تے یار او کیویں گھن ڳئے، کیوں اتنی اوں ترقی کیتی؟ اساں ہی چیز سوچیسوں، اے نہ سوچیسوں کہ یار اوندی محنت کتنی ہے، اوں صبر کتنا کیتے۔ آپاں ایویں ہی ہے یوٹیوب تے۔ دوستو، بالکل ایویں میں کافی ݙیہاڑیں کنے نا سوچیندا ودام کہ یار ݙٹھے میݙے کافی دوست ایجھے ہن جنہیں الحمدللہ، الحمدللہ بہت ترقی کیتی ہے، کہیں دی گورنمنٹ جاب لڳ ڳئی ہے، کوئی کیوں گاݙی وغیرہ تے ہن پئے۔ اڄ کل گاݙی، میں زیادہ ہی واسطے لفظ استعمال کرنا پیاں کہ اڄ کل جیڑھا آپاں نوجوان نسل ہے نا، انہیں دے زیادہ، سب توں زیادہ جیڑھا خواب ہوندے نا، او گاݙی ہے، یعنی کہ او ٹھاٹھ باٹھ نال رہݨ، اٹھݨ ٻیٹھݨ، ہی کوئی چیز پسند ہے۔ او ٻیا ہوندا معیار جیڑھا زندگی دا نا، او آہدن یار سب کجھ ایہو ہے۔ کیونکہ میں خود وی ایں چیز کوں سمجھدا رہندا، تے ظاہری ڳالھ ہے تساں وی ایں چیز دے کافی لائک کریندو۔ یار ݙیکھو، آپاں جیں ٹائم نا چھوٹیاں چھوٹیاں چیزیں تے نا خوش تھیوݨ، دوبارہ او پہلے والا بچپنا یاد کریسوں نا، تاں آپاں بالکل خوش رہسوں۔ یار ݙیکھو، اگر مڈل کلاس فیملی ہے نا، ہوں ݙے والدین توں علاوہ نا کوئی دولت کونی، تے ہوندی جیڑھی ساری جمع پونجی دولت ہے ہوندی والدین ہے۔ تے والدین کوں اوہ بس پیار محبت نال گھر اچ رہن، خواہشات اتنیاں اپݨیاں ظاہر کرن والدین دے سامݨے کہ جتنے او افورڈ کر سڳن۔ کجھ ایجھے وی دوست ہن جیڑھے والدین دے حد دے زیادہ۔ الحمدللہ ماسٹر تاں میں وی کر گھدے، لیکن تھوڑا جیہا ویٹ کرݨا پوسے، کیونکہ پچھلی سابقہ حکومت جیڑھی عمران خان دی ہے، ہوندے وچ تاں جاب وغیرہ آیاں وی کونی، نہ ہی اناؤنس تھین تے نہ ہی ساݙی کوئی جاب لڳی ہے۔ الحمدللہ اڳی تے مل ویسے جاب، کیونکہ اساں محنت کیتی ہے تے اللہ تعالیٰ محنت چور دی وی ضائع نہیں کریندا۔ تے تھوڑا صبر دا مظاہرہ کرݨا ہے۔ دوستو، ویڈیو لمبی تھی ویسے تے ہیں واسطے نا میں ہیں ویڈیو دے کوئی ݙو پارٹ بݨا گھنساں۔ تے تمام دوستیں کنے ریکویسٹ ہے کہ یار ساݙے چینل کوں سبسکرائب کرو، بیل آئیکن کوں پریس کر ݙیو تے آل کوں دبا ݙیو تاکہ جیڑھیاں وی ویڈیو آون تہاں سارے بھراویں تک پہنچ سڳن۔ یار اساں نا، میں بڑی محنت کرینداں، سٹرگل کرینداں، تے تساں بھراویں کنے بار بار یہی ریکویسٹ کرینداں کہ یار اساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ یار اگر تھی سڳدے کہ تہاݙے معیار دے مطابق اساݙی ویڈیو نہ ہووے، جیڑھی تساں لائک کریندے ہو، جیں قسم دی اوجھی نہ ہووے، لیکن اساݙا دل رکھݨ دی خاطر اساݙی محنت کوں نا تھوڑا جیہا خیال کیتا کرو یار، ہنی دی محنت کوں ݙیکھوں چا تے ہن دی ویڈیو کوں سبسکرائب کر ݙیو۔ شکریہ، والسلام۔